السلام عليكم. هني اي وقتها فيروس كورونا يقوم بعضي ملكان توكا مثلا ما ملك بحرنا خليجا وبعضي ملكا جمعي نماز مناهي وجماعة نماز بي مناهي يعني حكمتا مسجد هني وجامع بند كتغا بعض مردم هني جوستا کا اي چيز جائز ہے کہ حکمتا مسلمان مناح کتگا کہ جمعی نماز بوانا وجماعت نماز بوانا اي جائز ہے. ما یہ چیزیں لازم بزانے کہ دین اسلام اتکا پنج چیزیں حفاظت کرنے کا وسطہ اشان وشانت عربیہ الضروریات الخمس بزانی علمی چیزاں محفوظ ببا یہ پنچین چیز یہ ضروری علمی چیزاں محفوظ ببا اے پنچین چیز ہمیشہ عربیہ وشانت حفظ الدین والنفس والمال والعرض والعقل. اولی چیز دین حفاظت دین مردم محفوظ بھی بھی. دومی چیز حفظ النفس مردم جند و جان محفوظ بھی بھی. و سیمی چیز مال مردم محفوظ بھی بھی. و چارمی چیز مردم نسل غیرت و آبرو نسل مردم محفوظ بھی بھی حرامی نسل آئی تو کم ایتے. و پنچمی چیز عقل مردم محفوظ بھی بھی. اشان کشان الضروریات الخمس بزن علمی چیزاں ای محفوظ ببنتی دنیا تو کا اگر ای محفوظ نبا گوڑا دنیا تو کا فساد بھی فساد پیلیتے ای پنچین چیز لازم محفوظ ببا. انی ما سرپت ببی ادھا دو ضرورت موجودا ای حالتا یکی دین جمعہ و جماعت نماز و دومی النفس جان حفاظت شرے تو کشے ای دوین ضرورتا ہنی کجامیا گوڑا ما بکنی چیا ای دوین چیز ہنی پورا ٹھک کرتا گا موتی دینا بزی رہے برو جماعت نماز بوانے اور جمعہ نماز بوانے یا کہ ان ما دومی ضرورت بزی رہے جان حفاظتا ہوتی بکنی وتی اولی ضرورت ہے لو بکنی دینا ای دوین ہنی ٹھک کرتا گا لہتی مردم ہمیں دول سوچیت تے کہ گوشتے ان ما راوی ہوتی نماز وانے جمعہ جماعت نماز وانے جمعہ نماز وانے اور بیماری شفا مرگ و زندگی در اللہ دستائیں. علماء گوشن تھے گوشتے جمعہ نماز اور جماعت نماز دین جند نہیں انا جمعہ نماز اور جماعت نماز دین پورا کان دین جند نہیں. اسی مثال ہمشے ما اگر جمعہ نماز نوانت ما ظہر نماز لوگا وانے ما اگر جماعت نماز نوانت ما لوگا نماز وانت کنے بچہ مردم کدی کدی مسافر ہیں جمعہ روچہ ظہر نماز وانی جمعہ نماز نہ وانی گڑا ادا علماء پرمیننتی گشتے موتی لوگا نماز کنی چیئے جان حفاظت وستا دین بھی محفوظ ہے مارا نگوشت کے کہ دین ایلو بکنے مارا منح نکت کے کہ موتی لوگا نماز بکنے ادا دین بھی محفوظ ہے مردمانی جان بھی محفوظ ہے چیئے دین اسلام اتکا و دین اسلام مارا ہمیں وشی کہ اسباب مردم بزیری ہر چیز کے سبب ہستن دنیا ہوئی گڑا ادا دوئی محفوظ ہیں دین بھی محفوظ ہے جان بھی محفوظ ہے. گڑا جائز مردم وستا اے حالتا لوگا نماز بوانی یعنی ای چیز ہنے کے حکمتاں کتا ای جائز ہیں و حکمتاں ای چیز کتا میں یہ شمع وستا سلامتی وستا تاکہ مردمانی جند محفوظ بھی مردمانی جان محفوظ بھی ای بیماری ای وبال ای وبا مپی لیتے مردمان توکا مردمانی سلامتی وستا ای چیز کتا گے او وتی لوگا بھی مردم جماعت نماز وانت کانا او وتی جنین چوکانگو مردم جماعت نماز بوانی او آ مردم اکے عادت بیتا مدام جماعت نماز مسجد تا وانی آ مرچی وتی لوگا نماز وانی ایا ثواب پورا رسی تیا معذور ہے. او اللہ من دعا کنا کہ اے وبا دیر بکنتے میں شمے او مسلمان سرا او سجی انسانیت سرا اللہ وت خیر بیاری اللہ وت رحم بکنتے سبحانہ و تعالی.